24 می اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امام علی در شهر ترسانزاده جمعیت دارای مسئولیت محدود سپرگروه را به استفاده دادند. کارخانه سپرگروه در دوره صلح رشد صنعت 2022-2026 و تطبیق هدف‌های برنامه دولتی رشد کمپلکس نقلیات جمهوری تاجیکستان برای سال 2025 ساخته شده. سمت فعالیت اساسی آن با جمع وصلسازی ماشین های مخصوص حربی و غیر نظامی روانه گردیده است. در کارخانه نوبنیاد که در همکاری با شریکان رشد تأسیس یافته است، در مرحله اول با وارد نمودن قسم های علاهیده از خارج مملکت، جمع و وصل 17 نمون نقلیات مخصوص براه مونده شده است و آینده این نشان داد افزایش داده می شود. طور اطلاع داده شد قسم های علاهیده برای آماده نمودن نقلیات مخصوص حربی و گرجدنی اساساً از شرکت استریت گروپ امارات متحده عرب دسترس می گردد. اقتدار سالانه کارخانه نوی صنعتی جمع و وصل 120 نقلیات می باشد و آینده با نظرداشت طلبات این رقم افزایش خواهد یافت. ماشین های آماده شونده در این کارخانه برای تامین جز و تام های قوه های مسلح جمهوری تاجیکستان نگرانیده شدند. همچنین آینده صادرات آن به کشورهای خارج در نظر است. Сегодня мы представляем открытие совместного предприятия Сипар Групп, которое будет оказание услуг в производстве специализированной техники для нужд Республики Таджикистан и ближайших регионов. Мы абсолютно новое предприятие, которое открывает возможности для создания новых рабочих мест в Республике Таджикистан. Также у нас есть возможность обучения. تأسیس و به فعالیت آغاز کردن انشاءات نوی صنعت ماشین سازی که در اساس دستور و سپارش های سرور دولت محترم امام علی رحمان عملی کرده شد، از اقدام های مهم و ثمره بخش در سمت رشد این ساحه در مملکت دانسته می شود. در زمینه به فعالیت آغاز نمودن کارخانه در شهر ترسانزاده 100 نفر با جای کار و معاش خوب تامین گردید. در اساس نقشه کارمندان کارخانه آینده از جانب معروفترین شرکت های ماشین سازی ساحوی کشورهای پیشرفته با کورس های کوتاه مدت آموزشی جمع و وصل سازی این نمود نقلیات جلب کرده می شوند. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امام علی با روند استحصالات و سنجش تکنیکی اولین ماشین های در این کارخانه آماده شده شناس شدند. مطابقت نقلیات کارخانه مذکور از روی بهادهی متخصصان ساحه جوابگو به طلبات و معیارهای جهانی ماشین سازی می باشد. Наша компания производит два разных вида самолетов. Один тренировочно-учебный L-39, который тоже ваши воздушные силы используют. И второй транспортный L-410, который, если так сказать, используется для транспорта на маленьких аэропортах и там, где требуется короткая полоса приземления. Какие виды тактических средств связи они будут употреблять? Мы бы хотели наладить производство в Таджикистане, создать совместную компанию и на той основе производить вот эти типы. بنیاد کارخانه نقلیات سازی در جمهوری تاجیکستان از اقدام های نظررس در سمت تطبیق هدف چهارم استراتژی صنعت کنونی با سرعت مملکت بوده، با تاکید مسئولان برای تعمیر و استحصال دیگر نمود تکنیکه ها در داخل زمینه مساعد را به وجود می آورد.